حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ 2 دسمبر ءَ کوسٹل ہائی وے ءَ پنچ جاہ ءَ بند کنگ ءِ جار جتگ۔ اوتھل زیرو پوائنٹ، اورماڑہ زیرو پوائنٹ، سربند زیرو پوائنٹ، پسنی زیرو پوائنٹ اور جیونی زیرو پوائنٹ ءِ سرا نندانک جنگ ءُ زہرشانی درشان کنگ بیت۔ 2 دسمبر ءَ گوادر ایکسپریس ہم بند کنگ بیت۔ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، 2 ءُ 3 دسمبر ءَ دریاورد ءُ تاجر برادری دربندی ہڑتال بکناں ءُ زہرشانی ءَ ہوار بہ باں۔ اے نوکتریں حال ءَ شمارا گوادر ءَ چہ دیگ ءَ ایں کہ گوادر حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ 2 دسمبر ءَ کوسٹل ہائی وے پنچ جاگہاں بند کنگ ءِ جار جتگ۔ اوتھل زیرو پوائنٹ، اورماڑہ زیرو پوائنٹ، سربند زیرو پوائنٹ، پسنی اور جیونی زیرو پوائنٹ ءِ سرا نندانک جنگ ءُ زہرشانی درشان کنگ ءِ جار جنگ بوتگ۔ اے نوکتریں اپڈیٹ ءَ ما شمارا گوادر ءَ چہ دیگ ءَ ایں کہ گوادر حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ 2 دسمبر ءُ 3 دسمبر ءَ درآیگ ءِ کال داتگ۔ دریاورد ءُ تاجران ءَ گوشتگ کہ دربندی ہڑتال بکنیں ءُ زہرشانی۔